يا مد بكم سعيد يا حواسا تجاجلا سبا مد بكم سا برسيسا سينا دأسنا سبسا برسيسا سينا دأسنا سبسا بغنو رفته تود غمني سيسي من ألكاني غمني سيكونوا فنا الدقيق الدامني سيكونوا فنا الدقيق الدامني سيكونوا فنا الدقيق الدامني يا مد بكم سعيد يا حواسا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. قبل أن كن يهرد توتتي في أمن تسلاماتي بسينا ورمورا خطا برنوت فجر خطا صدومي خنا تكو أن ترتا أدد نمورة خني إسا صدف فاراتي خطا صدومي رأي دفن إن شاء الله تعالى بكان جيني برنوني دلس إيرامتي نوفر رامي جاويني داتا ممارين يتنساني غاري الرقا وانا جايبان في ديو وان بيتنا خيزة جراتي منتي غاري برنو تفجار الرقا برنو نخيزة جرخا يكو مهم نتي خماليو جنة لو زيلة جنة لو زيلة فا تقاهو لو زيلة چيلة سي جامتو جانا خنر را واجه دبر سنتي جرا ولو لو زين تنو ما akka kana waan isin bu'aa qabduuf maraatuu irratti dhaabne maraatuuf dabaadhaa matadhawuudhaafi garaa keessaa hin nyaachisuudhaan kana jiisaniitum akkasittumanii bishaaniin godhanii matatti matuma siibichiitii feeturaa yaanii raashadiittii da'i banafsaj afaan arab akka jaamu akkasuma killee dubbaadhaa killeen buqqeedhaa cufti nuuhuni taati. Gaarii barnoonni barnoota kanarraa yaanii lakkoofsi torbaffaadhaa اللوز علاج لخشونة الصدر والسعال. لوزين جنتوني مالف دوارا يو جنة ركنا قفالا ركنا قما نما السيتنا واهمتو يوخي نما قفان التجرو ديفا من التجرو قفا يوخي قفا ديفا فا قفا مكون كديفا فا على جرا خانا چفا في دوارا وان قمتنا نما تولتو جيتشا خانا واني بيخو قبدن kana jechuun inni torbaffaadhaa saddeetii fa'a loozii maaliif dawaadha yoo jennu taate ilaajun anwaa isudaa'i li mucdami anwaa isudaa'i irra guddaa gartee mataa nama dhukkubaa oolu ka guutuu nama dhukkuba haa taatu ka gartee gaa xiqqoo xiqqoon yaanii ji'a tokkoon nama dhukkuba haa taatu walii galatti mataa nama dhukkubuufi dawaadha jechuu loozii. mataa nama dhukkubuufi dawaadha kana ittuma nyaatan zeeta si yoo buufattees akkasuma dawaadha ittuma nyaatan nyaatiin sumaanu namaa dawaadha ta zeeta gara boodaattiin dubbachuu jiraadhaa hoyi akkasuma inni sayilaffaadha looziin maaliif dawaadha jenne allooziin yudirru labana looziin dhalaa gartee ilmoodhaaf cobuu barbaaddufaa hedduu cobsiisa jechuu aanan cabsiiseetiin irraa ilman dhoo jettees sa'aa akka gaaritti itti naqi loozitu miti itti naqi aanan irrumaa kanna itta akka kana dawaaloon cabsiisuu jennee faara barreessinee gaafa duraa biyyattis kana malees harkaan katabnuusin akkasitti waan aanan heddummeessu jechuu inni kana dhalaan amma gaa tarabbi tolo olee fi ilmoo siidhaa gartee aanan luusiftu yoo jiraatte malee irra guddaan ilmoo jiituma tan achi keessaeti asubaa gartee bashannan masan malee gaa ilmoo guddisuun feetu harrabbiin amata lama hoosisaa namni jaalate juuchi gaditti illee guutuun kanuma ga'usan gariin tatanaamu baatii jahan hin geenye jira rakkina guddaadha ulamaayin islaamaa akkuma rabbiin quraana keessatti ibsetti kanaahu akka ulamaan islaamaa akka sheekhun cuseemin kun faawwani dubbatu akkanuma lafaa kaateen hin dhaaba ilmoo tana nin guusa jechuma hun dandeessu dhalan hayyama abbaatiin malee itti gaafatama
يو يسال لما ولتانيها يعني امثال ما ندورت نقوف نجملي لا امثال ما وسوسو كم نوجار سجيس وسوسو كم ديو ها يفين الجيس امي قاتمي جابر ها دوبا ما هو تغرتي او قسمر غباني توتو بتاني ولي تنكنن اسم بشننا جارسا وجملي ترن قبني تجرا ربي ساسو دربي سيدا سودا تولانا كنا يو خي تجار سر دربته و خي تناجه چانه لويسي سومان ري دائته مشاكل ميكا فدو تو جيرا خنر را لويسي سان ربين قرآن خي سدوبته دلاني سلمان ساني لويسي سو قبني ربين اكت لويسي سنان قل لويسي سنون داخو دوبته فردس علمنا ما تناس آنن جولي گرته گا آنن على عيال ني دو جاني علمان گرته ني دو جاني ميكا تمي جرخا علمان وما آنن وما على گو گو خنان قدس kone buata kan kabu fije chuka anan garte hadati kanafu ilman kay sanille lu sifarda da akakhana jechu kanafu sani wajin anan garte wandan galasu ta kajechu khun gari khana bira khunne khurnafa yani khurnafa allawzu ila jadidani lawzin wanyatan ramona marrabasu lawzin nyatuman ramona marrabafti akuma khillen dubatis رامو بافتي جنسان لوزي نياتو لوزي يهدومي سيتي ودونو وقومان كبا نميني هندسر راغن نيتي جيدانو مجانيو رامو وليغلانو بافتي جيچو نمني يو گرتيگا گرا اغبو فارتي کسي نياتي نياتي خجوتاتي ودون قومان كبا نولي هيتي بوفتي جيچو رامو تولتي لامتوس خانا اني خلا توكو فادا لوزين مالف دابا جنان اللوزو ينكي اللوزو يكي من امراض السرطان عموما وسرطان القولون خصوصا لوزي وني دواتيف ركوبا خنسري خجان ولي قالت وانا مره ايت سراهي وان كنر انا متي سنمي ايغو قامنا ما اكا خنان انقبمني وريس قبو ستفجدتو دان دان جيچو وان سنة مره ايغو اكا ولي قالت ركوبا خنسري يوخيو غوف لا جانين وري غوف لبيخوس ركوبا غوف لي خجان سن قفل بين نوتي وري هرر كوني ها اكا خنا ركوبسن قفلان سلابي خفار منما ممداي وخير قوفا جلن دوتي نمني غرتي او دو ميسرو في خنا كلمتي دو ميسرو في تكاروبا دو في جيبي خوري غرتي قفلان نجرا ركوبا قام خيسن جرا جو هدون كنا سنينس غا قفل مج انجچو سلايت انني اتو نما غرتي ركوبا سرطان كفان ربتي جامو تكاو خن سر جنين افان فرنجتي جانسن dukuba namarra yani dawana marrati suje chenya tudan akakhana khana bira khunne khay sumau ka marrimanin namadufu dukumne suni bakah dudati namadufa ei safan namadufa yo khajenu taate duba qamana ma bakati dufne inqabu bakah dudati dufa tiruda dufa e kuma harma gadame isa bakad dadda dufu khana raba nama e gujecha dukuba khana khana marrati sunya da jecha innimo kuda sadfada malif dawara yojenne yana me jitisa khuma jejete ha kitab khaisa sene gartega ha kana jalag kabe kharo kitaba ho karaje ejete egef egachu yo vete wani janama karo radebi e akkan janama kharo lifti mukhajani infa mukha garte lifti afan arabati khajamu akuma garte gamidarn akka رافو يوخيو هولو كورا هرارتي اسو مسان غسو مساني تهو دوجالا متاتس كابا بي فرنجي تنفا اسو ما قوتو بي عرباتي سكسو مات خانا ناتو وانا كان جنما كارو لفت يو جتة رغتو يتة سيفي بها لالي ناتو جنما هدو كارا خارو دي جنما كارا خانا مالي لوزين الرجي رتوني واني جنما يحدو البسر واني جنما كارو ناتي سمان ناتي سمان خانا نجيتي تلافتو جيچو اخي كدو دواء داف منا غودا دوتي خنچفتنو مود ايدي سني تور رجب دور ابي كدا كتا اخاون سني ميتي غو سيم بوا قبدو ديدي قال ابي رخني اني خد افرف فادا لوزي مالف دواء دا يوجني اللوزو صحه الدماغ وزياده التركيز والحد من النسيان يعني لوزي وني دواتف اللوزو يقوي الذاكره لوزي وني دواتف يادنا وانا ما فيدو وان الرنفين مرة خدشيسو وان قرتيغا
إذا أمي سقرتين أمنو خنكا واقعجلو تواق أبتو نمقرو جيتشو يوخي واقعي أبتو نمقرو راهي جيتشو وان قروما نما في دو جيتشا واني غارين نما دوم ستي تكا تفاها نا تفاها واني دانگاقاو برنوتا فايا خيستي حنقومك عبدو سر راخو چيسا جانقابره دانو من ناتا غاو غي يولي دابدهو ناتي ناتي مودا ودا جمع خنا تا جيتشو يغالي خنما يوخي خولا ايقو تاتو ملي وان براتي بوان قبنه ها فرسي ساتو قوتي خوني اوغا هولو ما ايقى ملي واغر تيغا اي بوان قبو جاقاف تو كو ها ودا جيني جرامي خمد دي مخنا جرا يو هولا ايقى ملي غرين دوبا غر تيكا غر تي نمد اغادا خموتو ما تاتوس ها تو كفات هي دوري نما تي نمان ديمو برنوتا تاتو غماناني سو ها اكو مبن بادتي ياسوخا اكسور بادا واو داجو ما في رايق وان قرم ما سي في دلغد اكا خنا جيتو قنافو لوزين وان حدو غرتيغا متانا ما جبي سو كسي بيتان سيا اكا غاري قراسي غوتو جيتا نيادو اني خولا شنف فادا اللوز يعالج البرد والسعال والانفلونزا جان دكوبا ما غرتيغا دكوبا كرورا دفجا ان كانو دو خديفا فانا ما غدو دكوبا ددا قرنا دان علمي برنوت اما هندان تيغياني اكم اور من درا دبتتي اي غنا ما شاء ما يا هندان تيغياني ونم دبنوتون اكم ما تي سكسو مجيتي قرتني دكوبا كديفا فا دكوبا يرو قبنا هنديو نياته واتا كان غرتو ييتشا اكا خنا لوزين بو اكنا خنا قبا خنا ملي اني خول جهف فالا مالف دوالا لوزي يو جنة يعالج امراض الجلد ركوب خلودا خلافي دوالا مال فادي روخ اكم فالا ركوب نخلودا مثل الكلف والحساسية مداتي جاني طمطام ما جاني وانت كنت كون مرجرتو تقافو لهم درتي كلف جيتشون سواد في الوجه جنفول خيسن نمر افاغر تيغا بطل ليسين مفتا لوزي نا ودو نا او نا تسر راها كمخنو ديبوداني موجا نا تنساني جل قبضرات قبار ديباني سنتا جيتشو خانو ما زيتا قبو سن لوزي وان زيتا قبو نا تو قام خيسن اكان قبار رنگ ديبوداني زيني سافاني سوان كل چيزو حساسية نا مجد تيوغي حساسية جيتشون نا تنسا يوغي خويتو قامنا منم نكنت فر isi nyaadu lozi ti nyaadu gubbas tumiti huyi jisi ti sidi bibishani nisi takazi yasa si tukodi gara yutu da wada ini kula turuba fada lozi nyaadu mali buwaka bogujan tanawulu lozi yukallilu min maradi sukar khaisu mahu gartega lozi wani dawati namadu kuba sukara kabufa خيسوما ركوبني سكرا اكغرتي برنوتا ماتينيس اي غوسا يعني خدراتي في خلم دافا جاني جرا لكويستو كفال مفا جاني جرا خلم مفا خجا مسنفا هدو كان دوادافي شفافو خن مدواداسن اخي كدا لوزي وان ركوبا سكرا هندكستين ديمني سراغودو جيتا كانا كوبنمني فينچانو مان ديما اولو يعني بولي فينچانو ما رايا اخجا غافو دروتيتيس كانا إن قول سديتي فالا فتي اللوز يعالج آلام الظهر والوركين أكلا لوز وندواتف نما دو يدير كبو اتنياتو نما دو يدير كبو قباني زيتا ساتي دوبو فيتو ديبي زيتو كبو دو يداتف دوالا دو كبو ماسيس تا آلماني دو كبو غرته دمرتو جاني في ركن نساخ جانسني في ريح الشوكه جني دكم ولما تو تفخن الرجراسي ينغمي لدخاتي تا انا من لفانتا وخن الرخاسي انغد خاتي دكم لما جرا بكمان توكو جسمو يخير كن نساخ جام حديث خيست اللي دفي هولا فادان دم هولا فا ولا نون دفي دي سمو ما جا حديث يال بان صحيح ازن كاي جدي دوبا بيسنيتي صبا سنغرتي غا هي سما هولا باديا دا سني تكامو دواء دات قبا خونو ار ونني خونيس دواء دافي جچلوزين اتمنياتا زيت ساتيس ديبي خوني خنا گيسمو يو خير كنسان جانسوني كبان ربا تير كنسا خجامو تا اخن الرخاسه حما ميلفانا جلاتي غورما دكوبينا محدوده اي سجا ما جچو خنا لوزين دواء
يومو هنگا جلبان نما رابط غبار راخي كلين سكا قورن نما ديرو ريح الشوكا جانيني كلين سكا قورن نما ديرو جيچا خوني نما تاهنا لفهو نما چفسا جانين هاخمان يفصل الورق جان وربيكم سقبو لفه نما يو جبات نما چفسا دو نما دوكو بادو دي سالة چوتو نما قباني دوكو موفالج راتوكو سبب وفالج هناك ازرقفان وغيسي فيادا سوبان سمال فالج ما تجرا من بردين ويوبسن نما غوغين تجرو خقبان تجرو راوان نما دفا خيكر دا دوكو بقبنا كلين سجان من خيني كرمت سنو ما كلين سخ جانسون قبنا غوغين قناف دوالا لوزين نياتن تي زيت ساتيز دي بي كان اني خلا سيلفا دا اللوز يعالج الخمول والكسل لوز وني دواتف نما في فتي اكرم قلبي چبق نشاط مرقان خنقبني نشاط انقب يترم وري ركون فانا فانا رباتوني بيهاني دوبا ور نشاط انقبني غابغري افان رومو تيمور افان ربات تيمور اترغل چافيو يا ور نشاط انقبني خان مچي سيجتون كنا لو زي في دي تي ياچي سي كوني دلاغار راغتين تاو يا اكا خان ان دي دمي مال في يد يوجن اللوز ينقل كلا من السموم وان كليجا مسمي ادد ركوب ادد خخلدف اكو مريفو دبر سنتي ماز ون من ادد يوتدف تراغل كليس كنا ان دي دمي توكو فيتي اللوز منشط للدورة الدموية لوزين وان ايقاق آما خيساخنا مرقان سي اكا غارت قوتي خاسو جيجا لوزين ياتون مرقانك آماتي خنا ان دي دمي لما اللوز يمنع التهاب الرحيم ويعالجه ركنا قدامي سلالا قدامي سلالا ركنا الداد دا ركوب الداد دا تتلوفا نما داوا بالبلقبة يو والكون نمتي قداني سوغو بشان دالا نموما خيسبو دالان تلفا خاتر دابتو جيرا تا ايو تو جيرا قبين سر يو والكون نمتي قدان لبرا ربتو وان بينو خنگر تيغا اكا غاري طولي قدر اتي نماس والانا جيرو خن نمني رانو غافتا جيرو كا ورقو نمتين دن دن جيرا دالان ركنا جارسار رأي مركنا سير رأي بلبلا غرتيك آمات قبدي قاما قدامي ساخنا خنا مدور اللي دبني دالانا كنا مخا رجل الاسد جانين ميل لينچا مخجامو غوتورا يعني عالم خيس بكيو غرغرما يفان رومو تنجرو رجل الاسد مخجامو دالا يو دم 50 خيسه سانت بشان سنقته خيسه تيسه مخسن دم 50 بشان سا خيسه تيسه هدو فيدا يو خيو بشان سن حچوران جيفته قام سالا خيسه اول خيسين هنگي سيمي جاوي تيسه وفر رابافته هدو اكن جبادا قدامي سدلا قبل بلقبو خنر را کرتے رکھنا میک آتم خنر را خوال کنم تی کرتے در ابوتو جیرا نمنی کرتے اسی نیس رکھنا ایتی لیا نوگارا قنافو مالیف دوا یو جن خون اکنا متی نرگم نیو جیراتے لینا مر را خود چیسا لو زی نیاتو مان دوا گر گر اسی نی ہم نی وات اکو بکان جیرو خیق کرد انی دی دمی سدی افادا علاج العکمی والقدرت الجنسی ونی خونی فیت لو زین اماس نمني غرتي غا يو خيو المو دبلين لو زينيا تو يو هدميسي ديرا دالان جار ساجارتين جيتشو وان المولين اي سوباسني وان بشان دالنا مما نميوفو ايدا اوف غاف غري خنفار را المو دبونس خا دفو تجيرا نما ربين غرتي غا وجالو من يشا واقيما جي اي نما فيد غا ربي ما مشينا غودا وان سنين تي ركن را خدوفه مشينو ما بكلم قودمتي اي اكخنا توكو جبليو وطارون جان توكو خرب بينغرتي درمانون كنين فخرا وجين نمو ميجرا توكو موخا غويا خيسادو في سببا هدو قبا غما جارتيرا غما غربارا خنافو انماس وان خغويا خيسادو في خارو دوكو برادو في خنا نمو مدوران دالي فادا يغنا علمو دبابر ركنا ارغمي خنافو غرتي غوان علمو دبو يوخي مشينو ما جان سنيله اك علمو نما قبتو نما غدو جيتو كومو بشان دالا نمو مادا ولي غلا خمنيتين ايدو سنيت هدو دكتورن في يادا خكا غرتي ابن سينا خكا داوود كرغودا كنچفتي جدا جن وان بشان دلنا مو مكان دي اكا المولين غرتي غا يعني ارغم تو سنر غرتي غا سوا سنر ربي نما خن راغود راهي فيتي ان دي دمي افرفا دا زيني سا كم يوجن فيتي تنجرا زيني اسا ونبيكو قبدن زيني لو زيدا
زيت حب العزيز بكذا لوزي سني مثل لوزي بيتين يا تن خبو مقاسي قباچو قبا زيت اللوز يوجي تخاني سكوم بشان دلنا ماني اذا لوزي انتم غدو راوي سني زي تن ربو اسن تر غدو قبا امو زيني سي تنا زيت حب العزيز جاني يوغرتي هنا خيكدا زيني سي دا وان دبن خنه چفاف نفي دبر ار بو اقبا جچو مالف يعني كل كل لي غرتي غا اسات يچو خذوزي سن كيسا بهو سني وان دبن خنه چفا فدو فيدا بو ارقبا بل انفع منه يعني كنياتو درنو اسات الرجبا دا ويتي هاتا تو كنياتو انتني غاف غري نمدن دي سيفتي خنافو غرتي لوزي وان كنا خنا قبا ركنني قبد يلوزي يو جنيو مخ غري يرو نوت ديرتو الراي غرتي غا يعني غربو داتي وان ركن قبو تو كوملي ننو قبو اندبنو برخنا امو ركنني قبا يو جني ركنني ما في دمال نلوزي يو جني يولد السدد ويثقل ويدر الحلق جان يو غرتي غديسني غديسني يعني زياده خفي غولنتاته تكشو مشا غرتي بكج تشوفو قبا مشا غرا حساب وان تشوفو قبا جان خلملي الفن وان فيدو قام الفن فا فيدا لا غتن اللي يعني ركن اللي فيدا خنمال لوزين كرمن يعني خن خن وانا منغوني خنا بر حاخ من وان دبتن تك غربو داري رو غديسني غديسني جواني فيدا تن مره دبتن خلم وانا منغوني خنا خنمال تو دوار او گوجن ولي اخي كد اكني نمن تو ني مال تو گوراي وجن ويسله هو سكن جبينو وني ساتولچو وني سابرسو خسر دي بيسو كن من تو ني گولو مالي وجنياچو لوزي ديما تكاخلت داتني نياچو سكن جبين جچون اكخنا ديما في خلي في بشان تكاهو ديما ما في بشان يوخي خل ديمتي داننن سنتكو سنتكو جچو بكدو وان تكل اكا خنا تكاو سكران غرتوز خلفات كشربو فنان وني تكلين جرتو قنافو الرافه سمرت دامنا هم بغيا برا برنوت برا داهم دا ولدي بنوتي نغنو جرا داي سنين جنة الى هنا وصلى الله وسلم على نبينا محمد وعلى اله الردي بي الردي بي نم تكلين اكارك غرتي غا برنوتن اندبر سورتي نم تكلين اكارك كندلين برنوت كنم نتفيدت جنة دبر سنين نما ميقاتنتي ارغي بك ادا هوندا هدونا دوبتا جرا اتم من قفت مالي في غرتي وان كنا يعني تغافه ما سي حقبوتي اكم نمني تشري كاركته بتي خو مارت غوري خو مارت غوري وان نمني كان بك جرو تشوفا وري بكم سقبو اك غارتي وان اك نمني بريسه ار بخافي يعني بخان اسلاماتي في خافان كني خنا دوبچو بهو نمني ميقاتم هدو خطب جرجاني نايمان ورّي بيكم سقبون بانا بيكردو ورّي بيكم سيوخي آميا قبوس قبه هندان كنمني ميقاتم اتفايدتا جرو برنوني دبرسا جرو نم توكو غلطو ميمالي ونبراتا كان جرتو خولي نينو وان براتي وانما طلتو فيهم تودانين بيني اكاستي خنافو وننين جو تديبي نم توكو فيديوخيا نم توكو مانبودا حيما يونا خلقتي ملي نم توكو كا قجاء الراخان الراخاسي فيديو خيكا غرتكو غر عداداتي نداني بكان اندبر سرتنا مهارة كيفتو اكا خنا تجيبو دا نخصص تاخجون دبامو فلدورا فلدو فاجر اللهم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله. يا مد بيكم سأميد يا حواسا تجاجلا سبا مد بيكم سا برسيسا سينا دأسنا سبسا برسيسا سينا دأسنا سبسا بغنو رفته تود غمني سيسمن ألكاني غمني سيكونو فنه الدقيق الدامني سيكونو فنه الدقيق الدامني سيكونو فنه الدقيق الدامني.